ربنا
تكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. برحمتك يا أرحم الراحمين يا إله العالمين يا أرحم الراحمين يا خير الناصرين يا خير الغافرين يا راحم المساكين يا رازق المقلين يا معين الخائفين يا پروردگار يا على الناب على النهار رحمن الدنيا والآخرة ورحيمهما رب العالمين ہمیں تارا بنداؤ گنہ گارو آدیا مبارک رات میں یہ لیلۃ القدر یہ مبارک رات میں ہمیں تاری رحمت دربار میں آیا ہوا چھے نادمین چھے مستغفرین چھے طائبین چھے متنسلین آیا ہوا چھے اے پروردگار گناہوں سے توبہ کرتا ہوا آیا چھے گناہ تو اتنا کہ شرم نہ سبب ماتھو بھی اونچو نہ تھے سکے تیرے نزدیک سو عرض کریے سو مولائی نے آئیے مگر تارا اولیاء نے شفاعت طلب کری نے انا گھمن پر ہمت کری نے ہمیں آوی گیا سے لیلۃ القدر نی مبارک رات میں گناہ بخشوانے آئے چھے معافی طلب کروانے آئے چھے پروردگار لانا دریا میں گری گیا گناہ سمم ابدان عالم ما نعمت ما وہاں تو پیدا کی دا ہماری خطا تھی دعوت نے جواب نہ دی دو نعمت تو شکر نہ کی دو گرتی وقت ہمیں ندا کی دی کہ مولا اے عاشر ہم نے پناہ نہیں لو ہمیں تو ندم استغفار کریے چھے اے مولا اے رحمت کی دی انہیں فرمائے کہ سوف ندبر تدبیرا آخر ہمیں بھی تدبیر کری سے عالم بنائیو اینا اندر امام نے موقع آدم الکلی یہ نعمت کلی یا ابدی یا سرمدی یا یہ ابدان و فیض نے جاری کی دعوت نے قائمہ کی دی اے پروردگار ہمیں یہ دعوت نے جواب دیتا ہوا آیا چھے کلمت الشہادت پرین آیا چھے لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ نعمت نو شکر کرتا ہوں آیا چھے اے پروردگار تو ہمارا شکر نے قبول کر دے تو ہم نے قبول کر دے ہمارا گناہ بخشی دے دے
આયુ લાનો દરિયા સી તમને છુરાવી દે છે. القرآن مجيد ما فرمائے چھے ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا ذلك الفضل من الله وكفى بالله عليما. يا خدانا خدانا رسول خدانا ولين طاعت کرے એ સગલા કોના સાથી છે કે જે સગલાને ખુદાએ નિયમત આપી છે, નબી બનાયા છે, વસી બનાયા છે, અહીમત શોહદા નબીન સિદ્દીકીન શોહદા અને સાલિહીન દુઆત. તો તાત કરે આ સગલા મકામાતની તો પછી એનો સંગાત એના સાથે ઘણો બહેતર થાય. એ ઈમામ સલાવાતુલ્લાહ અલયહ ફરમાયું કે ہماری محبت نہ کرنا ہمارا شیعہ تو نہ ملنا. اے پروردگار ہمیں آ نعمت عظیمہ پر شکر کریے جی. تو ہم نے مومن بنایا, دعوت الحق نے ہمیں جواب دی دو چھ. وما بكم من نعمت فمن اللہ. یہ تاری نعمت કે ઇમામ ઝમાન તારા તરફથી દાવત કાયમા કરે છે, એને અમે જવાબ દઈએ તો અમને એ નિયમત મળી જાય, એના સાથે અમે થઈ જઈએ, નિયમત અબધી આ સરમદી આ મળી જાય. દુનિયાના લોકો દુનિયાની નિયમતો પર ફખર ખાય છે, અમે મુમિન છે, અમે આ મહબ્બતની નિયમત તું જે અમને આપી જેના ઉપર અમે શુકર કરીએ છીએ, અને તારો વાદો છે નહીં શકર તું નદી નકું શુકર કરશું એ નિયમત પર તો જન્નતમાં પહોંચી જઈશું. ઇમામ ઝમાન ઉમરામાં પહોંચી જઈશે. એ પરવરદિગાર તું અમને તારી બંદગીમાં જિંદગી ગુજારવાની યારી આપજે, અને તારે શુકરમાં જિંદગી ગુજારવાની યારી આપજે, અને તારા ઉલિયા ઉલી નામા એ કુરાનમાં તું ફરમાવે છે ઉલું નામા સગલા મહમ્મદ આલી મહમ્મદ ને દુઆત એની મહબ્બત ના કરનાર હંમેશા બાકી રાખજે. એ પરવરદિગાર આ લૈલતુલ કદરમાં અને જીવી કોઈ રાત નથી, હજાર મહિના કરતા ખેર આ રાત નું ફજલ છે. આ મુબારક રાત માં અમે આયા છે તારા દરબાર માં ઝોલીઓ ફેલાવીને આયા છે, માંગવાને આયા છે. આ ફકરા મસાકીન છે, તારા ઘરની તરફ અમે મોહતાજ છે. એ પરવરદિગાર તું માતાજ કરે તો તારા ધનની તરફ, તારા ઉલિયાના ધનની તરફ, બીજા કોઈની તરફ નહીં. તું અમને રહેમત કરજે, તું અમને બક્ષી દેજે, તું અમને નવાજી દેજે. એ પરવરદિગાર તું કુરાનમાં ફરમાવ્યું અઝબગ અલયકુમ નિઅમહુ ઝાહિરતન વ બાતિના, નિઅમત ઝાહિરા બાતિના એ બેવે નિયમત તું તમામ કરજે. એ પરવરદિગાર આજની આ મુબારક રાતમાં અમે તારા નબીના ફરમાન મુતાબિક બંદગી કરીને 20 રકાત પડીને એનો હજ્યો, અમારા મોલા મહમ્મદ, અમારા મોલાત મોલાતુલ અબરાર ફાતિમા મિશ્કાતુલ અનવાર એને હજી અરજ કરીને આવ્યા છે. ઉદુઓને ખુશુના સાથે કુસુરના સાથે અરજ કરીએ છીએ કે આ અમારો હજીઓ કબૂલ કરે, એના સમય અમને અદાપન મુદાફા બરકાત અતાય કરે. એ પરવરદિગાર એ રહમાન રહીમ આજની મુબારક રાતમાં અમે તારા નજીક વસીલા લઈએ છીએ. તો કુરાન મજીદમાં ફરમાવે છે
يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة إيمانا لنا لو أنت من خداني تقوى راكو خدانا نزديك وسيلو لو پروردگار لیلۃ القدر میں درجۃ الوسیلہ نہ جے صاحب چھے شفیع المذنبین چھے سید الانبیاء والمرسلین چھے محمد خاتم النبیین وسیلہ لین آیا چھے انی امت خاصہ ہمیں چھے کیونکہ ہمیں محمد ناسا چھے انا برادر بہر شان و برابر چھے امیر المومنین سید الوسیین قائد الغر المحجلین مولانا علی ابن ابی طالب اسد اللہ الغالب معطی المطالب انا وسیل علینا ہمیں انا شیعہ چھے انا واسطے رسول اللہ فرماوت کی شیعہ تو علیین ہم الفائزون علینی ولایت نے اکثر سے دینا سبب کی نعمت نے تمام کی دی غدیر خم رسول اللہ نس کرے چھے نائے تو تیش کے علیہم اکملت لکم دینکم اتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا ولایت نے سبب نعمت تمام تھائشے یا علینی ولایت ہمارا خوننا قطرہ قطرہ ماچے یہ مشکل کو شاید عالم نے ہمیں ہمیشہ یاد کری ہے کوئی بھی مشکل آوے تو بے ساختہ زبان سی یا علی یا علی نکلی جائے یا علی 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 علی المرتضی یہ حرمت سی تو ہماری مشکلوں نے آسان کر دے یہ بھی مشکل نانی موتی ویپار روزگار ماں دنیا ماں دین ماں جنا گھروں ماں کئی بھی تکلیف ہوئی تو علی نے حرمت سی دور کری دے وبا مصیبت سگلی ہٹائی دے جے مومنی تو حفاظت کر جے نے پروردگار محمد علینا وسیلانا ساتھے یا آدمی مبارک رات نہ منصول آشے لیلۃ القدر جنا اوپر دلالت کرے سے یا علینا حجت سے ہزار حجت کرتا جنا مقام بلن سے نہ سوت نہ لاہوت نہ صاحب آشے مولا تم فاطمۃ الزہرا چھے سید تم عیسائی عالمین چھے جنا اوپر رسول اللہ نو جان قربان کریں فرمائے فدق کی نفسی فرمائے کہ فاطمہ نی جی محبت کریں ماری محبت کی دی فاطمہ نی عداوت کریں ماری عداوت کی دی اے پروردگار یہ فاطمہ نی محبت نہ کرنا ہمیشہ اے نعمت سی تو ہم نے نوازا لیلۃ القدر نی معرفت نہ کرنا کی دا آنیا مبارک رات ماں ہمیں فاطمہ نے یاد کریے سے انہی مظلومیت نے یاد کریے سے انہی مصیبت یاد کری میں آنکھوں سے آنسو روا کریے سے رسول اللہ وفات تھے فاطمہ پوچھے کہ رسول اللہ نے کہا اپنا پچھے ہمارو کون چھے رسول اللہ فرمائے کہ انتم المستضعفون بعدی واللہ مارا بات تمہیں سگلا ضعیف کی نہ جاسو رسول اللہ وفات تھے اہل بیت نہ اوپر مصیبت نہ گھن نہ گھن پھری گئے امیر المومنین رسول اللہ نہ وسیع امین خدا نہ ولی چھے اینا حق گست کی دو ممبر محراب چھینی لی دو گھر میں بٹھایا
فاطمہ عرض کرے کہ آقا تلوار کیم نہیں نکالتا, آپ کی تلوار سے تو اسلام قائم تھے مجھے, رسول اللہ نے وصیت چھو آقا اپنوں سے. امیر مومنین خاموش ہے, اتنی دیر مازان آوے سے محمد رسول اللہ کہتے وقت فرما کے فاطمہ جو میں تلوار نکالوں آ سکلا تمہارا بابا جی ساحل نام ازان سی گرا بھی جیسے اسلام نہ دین سی سگلا نے بھرا بھی جیسے. فاطمہ دین حجت چھے فدک تو بہانو اولی مجلس ماں تشریف لایا پردان پاسل سی عجب شان سی خطبہ پرو حجت کی دی. روایت میں لکھے چھے کہ سگلا مسلمین فاطمہ نو آواز سنی نے زار زار رویا, اتنو رویا کہ رسول اللہ وفات تھے آتا تھے وقت رویا مگر کوئی داد نہ دی دی. فاطمہ گھنی طرف بلی نہ آیا نہیں انسانی اول نے کہے چھے کہ فاطمہ جو خطبہ سنی نے سگلا مسلمین پر گھنو اثر تھئی گئو چھے, تو منے رضا دے میں علی نے پکڑی نے لیا ہوں تو انہوں بیعت نہیں لے. اول خبیث رضا آپی نہیں انسانی طلقانی جماعت نہیں لے, علی نے فاطمہ نے گھر پر آئے ہو جے گھر پر رسول اللہ وارم وار سلام پڑتا یہ دروازہ گھر نہ دستک دے چھے انہیں کہے چھے کہ گھر نہ لوگوں دروازہ کھولو نہیں تو آ گھر میں جلا ہی جائی. امیر مومنین تشریف راکھی چھے فاطمہ عرض کرے کہ آتا رہا آپ رضا دو میں دروازہ کھول ہوا ناری نہیں تو جم کہے چھے تم قریب گزر سے گھر میں چھوٹا حسن حسین چھے. امیر مومنین رضا جی دی فاطمہ ان دروازہ کھولو انہیں خیال کی دو کہ نہیں اندر جاوانی فرصت نہیں آپ کے دروازہ نہ پیچھے چھپی گیا نہیں انسانی ہے دیکھو کہ فاطمہ ہو نہ ہو دروازہ نہ پیچھے چھپا ہنسے رسول اللہ نی شہزادی سے جن محسن نو حمل ہتو حسن نے حسین نی ولادت تھئی پچھی محسن نو حمل رسول اللہ فرمائیو کہ انو نام محسن چھے عجب نشان چھے اپا اتنا اسرار چھے نئی انسانی ہے جانی جوئنے دروازہ نے لات ماری فاطمہ دروازہ نے دیوان وطمہ کچھ رائے گیا ارے آ محسن عمل گری گئے ہو فاطمہ غش کھائی نے گرا. یا فاطمہ فاطمہ نے یاد کری نہ آنکھوں سے آنسو نکالی دو دشمنوں سگلا گھر میں دسی آیا علی نہ ہاتھ پکڑی نے کھینچے کوئی کھینچی اٹھا بھی نہ سکے نہیں کہے چھے کہ جاؤ کالو رسپو لاؤ علی نہ گلا میں ناکھوں امیر المومنین نے کھینچی نے باہر لینے گیا فاطمہ تو غش کھائے نے گرا تھا
બહાર ગયા અલીને લઈને તો ઘણો અવાજ થવા લાગ્યો. કુરાન મચી ગયો. ફાતિમાના કાનમાં અવાજ આવ્યો, દેખે છે કે ઘરમાં શોહર નથી, આલી જોહર કહાં છે. દોડતા હુઆ બહાર આયા, દેખે છે કે અલીના ગલામાં તો આ સગડા કાલું રસ્સું નાખેલું છે કે મૂતને ખેંચીને લઈ જાય. ફાતિમા એનું દુઃખ ભૂલી ગયા. અજબ શાંતિ આવી ને હજ્જત હુજ્જત કરવા લાગ્યા. સગલાને કહે છે કે તમે આ કોને લઈ જાઓ છો, તમે જાણો છો કે નહીં રસૂલલ્લાહ અલી વાસ્તે શું ફરમાવતા, કે લામો કલામી દમો કદમી. એ ભાઈ અલી, તમારો ગોશ્ત મારો ગોશ્ત, તમારું ખૂન મારું ખૂન, શું કોઈ રસૂલલ્લાહને આમ કરે? નજીક છે કે લોકો અલીને મૂકી દે, તે વખત નહી ઇન્સાની નારી આગનો ટુકડો ખુદાની લાનત એના ઉપર. કુનફુઝ ને કહે છે ફાતિમા, નબી ઝાદી ના પીઠ પર ગિરરામાં. યા ફાતિમા, યા ફાતિમા, સિતમગર ની આગ માં ચીરબી ચરી થી, ઇતના માં બસ ના આયું. અરે ફાતિમા ને નજદીક આવી ને રસૂલલ્લાહ ની શહેઝાદી ને ગાલ પર તમાચા મારા. શેર ખુદા સામને ખરા કીધા, કહે છે કે બે હાથ આપું નહીં તો ગરદન ઉતારી દઈશ. એક રિવાયતમાં છે કે અમીર મુમિનીની મુઠ્ઠી બંધ કરી દીધી, એક રિવાયતમાં છે ધાબો હાથ આપો. રસૂલલ્લાહની તબનની તરફ નજર કરીને કહે કે માં જાયા ભાઈ, એમના ઉમ્મા કૌમે સલામુની વો કાજુ યબ્તુલૂનની, કૌમી હમને ગરીબ કરી દીધા, નજદીક છે પતલ કરી દે. અમીર મુમિનીન ઘરમાં તશરીફ રાખી છે. ફાતિમાની બીમારી ઘણી થવા લાગી. રાતે ઘણું રોતા, રાત જાગતા રસૂલલ્લાહને યાદ કરીને રોતા. નહીં અવ્વલ કિલાવે કે તમે રોક તો મદીનાના લોકોની નીંદ નથી આવતી, તો ફાતિમા બકરીમાં જઈને રોતા. તા કે બીમારી ઘણી થઈ. ફાતિમા નાતવાનું આલમ છે. અમીર મુમિનીન ઘરના બહાર સિધારા છે. હસન હુસેન આયા. ફાતિમા અજબ શાંતિ અમલ કરે છે. બે બે છોટા શહેઝાદાની નલાયા. મૌલાના તાહર સૈફુદ્દીન જિક્ર કરતા કે ફાતિમાએ હસન હુસેન ને નલાયા, અને પાણીના જે કતરા હોવા બે બે બધા ને અથર પરસી ગિરા. એની હમ્મતથી અમે તારા નજીક પરવર દીગા લે તું કદરમાં અરજ કરીએ કે એક એક કતરો પાણી નો ગીરો એના તુફેનમાં, એના હમ્મતથી તો અમારા હજારો ગુનાઓ માફ કરી દેજે, તું અમને પાક કરી દેજે. ફાતિમાએ
پوشاک پہنایا حسن حسین نے. اے پروردگار ان کی حرمت سی تو ہمارا بدن ما صحت نہ کپڑا آپ جی અને મોતના વાસ્તે તકવાના કપડા આપજે. અને ફાતિમાએ રોટી પકાવીને હસન હુસૈનને જમારા. એની હરમત છે પરવરદિગાર મુમિન મુમિના કોઈ બી તંગીમાં હો એની તંગી દૂર કરજે, એના વાસ્તે રિસ્ક વાસે કરી આપે. ફાતિમા શાંતિ અમલ કરે જમીન મુમિની તશરીફ લાયા ફરમાવે કે બીમારી ના આલમ માં શું કરો છો ફાતિમા? અરસ કરે કે આતા વખત તો રોજ વખત છે, આ પ્યારા પ્રજન્ડ નું કોણ ખ્યાલ રાખશે? કલવત માં અરસ કરવી હતી ઘરના લોકો ને રજા આપી હસન હુસૈન કેમ શું ફરમાવે? ફરમાવે કે બેટા જાઓ રસૂલ લાની તબર પર જઈને દુઆ કરો, તમારી માં ની ખુદા શિફા આપે. કલવત માં હાજલી જોરા ગળે લાગા ઝાર ઝાર રોયા. ફાતિમા અરસ કરે કે આતા એ માના આપના ઘરમાં આવી કોઈ ખિયાનત નથી કીધી, મગર આ બશરી તાલીબ છે, કોઈ બી ખતા થયો આપ દરગુજર કરી દેજો. અમીર મુમિનીન પરમાણ કે અંતિ અક્કાર ઇલ્લા એવા અક્રમે ફાતિમા તમે શું કહો છો? ફાતિમા અરજ કરે કે આપા હવે ફિરાતી ઘણી નજદીક છે, પણ એક વસિયત અરજ કરવી છે કે સંદૂકમાં એક શીશો છે આપ લઈને આવો. અમીર મુમિનીન લાયા. ફાતિમા અરજ કરે કે આપા આ શીશા ને મારી કબર માં મૂક્યો. ફાતિમા આ મિસલ સી વસિયત કરે તો અમીર મુમિનીન પૂછે કે ફાતિમા આ શીશામાં પાણી શેનું છે? ઝમઝમ નું છે, બીર ખાતમ નું છે? તો ફાતિમા અરજ કરે કે આકા મેં રાતમાં ઉઠીને રોતી અને મારા આંખો થી આંસુ નીકળતા એને આ શીશામાં મેં જમે કીધા છે. એ વાસ્તે કે ત્યાંના દિન ખુદાના ખ્વાસ્તા આપના શિયામાંથી કોઈ બી આગમાં નાખવામાં આવશે, એના વાસ્તે આગ તૈયાર કરવામાં આવશે, તો મેં આ મારા આંખના આંસુ છટકીને આગ બુજાવી દઈ. ફાતિમા શફાઅત ના કરનાર છે. એ મુમિની મુમિના ફાતિમા ને યાદ કરીને આંખો થી આંસુ ટપકાવી દો. ફાતિમા ના આંસુ ની શફાઅત તમને મળી જશે. નીંદરમાં કોઈ દરવાજા દસ્તક દીધા. અમીર મુમિનીન પૂછે કોણ છે? છોટા શહેજાદા હસન હુસૈન કહે છે અમે આયા. પૂછે જલ્દી કેમ આયા? અરસ કરે કે કબરમાંથી આવાજ આવ્યો, રસૂલલ્લાહ ફરમાવે કે બેટા જાઓ જાઓ તમારી માં તમારાથી ફિરાતી કરે છે. ફકત 70 રાતની ફિરાતી હતી રસૂલલ્લાહથી. છોટા શહેજાદાઓ આયા, ગળે લાગી ગયા. તાકે આખરી વખત આવ્યો. અમીર મુમિનીને ઢોલની તિબલા રૂ કીધી. ફાતિમા કલેમતુ શહાદત પરે છે, દુઆ કરે છે કે પરવરદિગાર મારી મઝલૂમિયતની હરમત છી તો અલીના શિયાના ગુના બખ્શી દેજે. આસમાનથી નિદા આવી કે ફાતિમા તમારી દુઆ સુનાઈ ગઈ છે. તાકે ફાતિમા અલૈહ સલાતુ વસલામ રૂહ મુબારક પરવાસ થાય છે. યા ફાતિમા, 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 મુહમ્મદ અલી ફાતિમા નો વસીમ અલી દો. ફાતિમા ન બે જિગર ગોશા કલેજા ન ટુકરા. એક હસન
کنینی دشمنوی زہر دین قتل کی دا یہ مولا حسن و وسیر و لیشی انی پنجتن پاشمان سید الشہداء مظلوم کربلا انی تو ہم نے ہمیشہ یاد کریے چھے کہ نا واسطے ایمان نی نعمت چھے تو اینا سبب چھے اسلام نی بقا چھے تو اینا سبب چھے کلمت شہادت باقی ہے چھے تو اینا سبب چھے اب یہ مسلم چھے مومن چھے تو حسین نے سبب چھے حسین نے ہرگز نہ بھولیے اے پروردگار انہی مصیبت یاد کرینا لیلت القدر میں آنسو نکالیے سے تو یہ وعدو کیدو سے ایک نہ ہزار آپ سے اے کاسو نہ تو ہاں جنت چھے انا لیلت القدر چھے اے میں حسین نے شہادت پروچھوں اے مومنین مومنات تمہیں سگلا آنکھوں سے آنسو روا کری دے جو جنت خریدی لے جو درجات کمائی لے جو برکات برکات سی دامن بھری لے جو یا حسین یا حسین یا حسین داران حسین تین دن بھوکا پیاسا کربلا میں عاشورا نہ دن حسین عجب شان بتا رہے تھے اہل بیت اصحاب سگلا فدا تھائے تھے عبداللہ نی شادی سکینہ ساتھ کرے تھے شادی نی حرمت سے پروردگار تصدیق میں دعا کروں ہمارا فرزند و مومنین مومنات سکلان شادی نی امید ہوئی تو حسین نی حرمت سے جو شادی کی دی کربلا میں نی حرمت سے علی نی شادی فاطمہ ساتھ آسمان میں کی دی زمین میں رسول اللہ کی دی نی حرمت سے ہمارا فرزند و نی شادی نی امید تو تمام کر جی اے پروردگار عباس علمدار بابا جی صاحب ذکر کرتا کہ بے ہاتھ کتامی نے حسین پر فدا تھیا تو عباس نے بازو انو وسیلو لینے دعا کرتا کہ انہی حرمت سی ہے پروردگار تو ہم نے ہمارا بازو میں اتنی قوت یاری آپ جے ہیں ہمیں دعوت نی خدمت کریے امام الزمان پر فدا تھیے انہیں حسین نو ماتن کریے علی اکبر نو حسین علیہ جے برچی کھائنے گرا حسین پر فدا تھے ہم نے دعوت نی خدمت امام الزمان پر فدا تھاوانی تو ہم نے یاری انہیں قوت آپ جے نفسی علا مال الورا فادیا رائے حتن تی ذکری ہی غادیا علی اصغر چھوٹا چھے مہینہ نا حسین نی گود میں مارا گیا انہی حرمت سے پروردگار حسین انہی حرمت انہا شہزاد علی اصغر انہی حرمت سے عرض کریے چھے کوئی مومن مومنانی گود خالی ہوئے فرزن سی تو گود بھری آپ جے فرزن نی دولت عطا کر جے انہی جنہ فرزن دو آپ آوے چھوٹا نے موتا کر جے نیک باپ نیک چلن کر جے اے پروردگار مومن بناو جے سگلانا اقدام نے صراط مستقیم پر ثابت آ رہا بھی نے پروردگار حسین سید الشہداء عاشورانا یہ جمعان و دن تو عاشوران و دن تو حسن نی گھری تھی یہ گھری ماں شد و بجائے اچھے آتا ہے دو جہان یہ
અને એ શબ્દો બજાવીને દલાલત કીધી કિયામતના જિંદા હુસૈનની નસલમાં ઇમામતનો સિલસિલો જારી રહ્યા છે. વમા મિન્કુમ મિન નિઅમતિન ફમિનલ્લાહ, ખુદાની નિઅમત હંમેશા બાકી હૈ છે. અને શબ્દોમાં દુઆ કીધી, દુઆ તો પણ દલાલત કીધી. અને એ શબ્દોમાં આ દેખો આ કેવા નિઅમતના ધની કેવા છે, એવી નિયમત અત્યાર કરીને ગયા, એવી દુઆ કીધી જેના સબબ આજ પણ મુમિન છે. ઇન્શાઅલ્લાહ આપની નસલ મુમિન મુમિન થાય હુસૈનની દુઆ સબબ. હુસૈન સજ્જામાં છે, દુઆમાં છે, લઈન સિમરીએ માથા મુબારક ને બદન થસી જુદું કરી નાખું. યા હુસૈન, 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 سيد الشهداء نشاد الفرينين وسيل لينا ليلة القدر ما دعاك روش كيف الورد يا تو هم نے وہ دن ہمیں گنو شتابی دکھاو جے کہ دے دن ماں ہمیں جنت نی تیکری جے کربلا معلامہ حسین نی ذری چھے وہاں پہنچی نے سجدو بجائی نے ذری چومی رہی ہے حسین نے ہمیں ہمیشہ یاد کریے جی آقا ہم نے یاد کرے ہم نے بلا لے تو سگلا امور سہل کری آپ جی اے پروردگار خمسہ تتار زبد العصار والاکوار انو وسیلو لینے انو ورسک ایمت بررت امام بعد امام حسینی نسلما باوا پچی فرزن نسب نسب قائم تائی چھے سگلانو وسیلو لئیے چھے تاکہ اکویس ما امام طیب ابو قاسم امیر المومنین کہف التقیت ما سدارا امامت نو سلسلو جاری آچھے تاکہ آجے یہ اکویس ما امام نوارس એક ઇમામ ઇમામ ઝમાન ફાતેમા શહેઝાદા ઇબ્ન રસૂલિલ્લાહ ઇબ્ન અમીર મુમિનીન આજ જમીનની પીઠ પર હાજર અને મોજૂદ છે, વાજિબ વુજૂદ છે. અમારા જાનો કિબલા છે, કાબા છે, અમારા વસ્ત નિર્મલ વસીલા છે, સાહેબ ફજ્લ વલ ફદીલા છે, ઇત્રતુલ મુસ્તફા છે, ખુદાની નિયમત જાહેરા બાતિના છે, હુવ નિયમતુલ ઉઝમા હુવ ગાયતુલ કુસ્વા. એ સગલાના વારિસ ઇમામુલ ઝમાન. વમા મિન્કુમ મિન નિયમતિન ફમિનલ્લાહ, આ તારી નિયમત છે, અમે એની મારફત ના કરનાર, એના ગુલામો છે, એના અભી છે. પરવરદિગાર તું અમને નિયમત છી નવાજી દીધા, આ મારફત અતા કીધી એનો અમે શુકુર કરીએ છીએ. અને ઇમામ ઝમાન દુઆ દુઆ તું સતર દુઆ તું તલકીન નો વસીલો લઈએ છીએ. પેશ્તર દુઆ તુ ઝુહુર અજબ શાન ના હે કે એક સૈયદના જાફર બિન મંસૂર યમન સૈયદના હમીદની મિસાલ કાઝી નોમાની મિસાલ માઈયા શિરાઝીની મિસાલ અજબ શાન ના દુઆ તુ હે સગલાનો વસીલો લઈએ છે. અને આમીર ઇમામ ના હુકુમ સી હુરતુલ મલેકા દુઆ તુ સિલસિલો જારી કીધો.
قُرَّةُ الْمَلِكَ آنُ وَسِيلَ لَيَّتِهِ أَنِي تَقْلَى دُعَاتُ مُتْلَقِينَ سَلَانِ مِنْ نَجَاتِ الْمُتَّقِينَ امام تو پردہ ماں سے مگر یہ نعمت مومنین نے ہمیشہ ملتی رہے تیسی دعاتوں نے سلسلوں جاری کی دو نقم جرت لیکن فی مضمونها نعم یخص بها ذو الایمان ایمان تو پردے تھے گیا مصیبت گھنی موتی مگر ایمان لاؤنا مومنین نے واسطے نعمت خاصا حقائق علوم ندنیا دعا تو نشر کی دا امام زمانی معرفت بصیرت سی کرانی یہ دعا مطلقین احسان چھے پروردگار اسطن نے اندھیری رات میں چنر ماؤ چمکینے مومنین نے صراط مستقیم پر چلایا ایک ایک دائنوں میں وسیلوں نے یہ چھے کتنی نعمتوں سی نوازا مومنین نے لینا عبدالقادر نجمالدین جے وقت نس کی تو وصیت کی دی کہ مومنین نے گنا نازمہ پالا چھے پانی مانگو چھے تو دودھ پلائیو چھے نعمت کسرا نعمت گنی نعمتوں سی نوازا اکاون مدائی مولانا طاہر سیف الدین نعمتونا خزانہ مکین سدارہ رسائل لکھا پسائل لکھا مواعظ جب شانی مسائل لدا انہوں میں وسیلوں نے یہ چھے انہوں حارس محمد برہان دین مولا عطا گرانی انہوں نعمتنا سایہ میں ہمیں پلا انہوں نعمتنا لقمہ ہمیں جمع انہی دعا والی نعمت ہم نے ملی انہیں ہمیں یاد کریے تھے لیلۃ القدر میں کہ قدسی فرشتہ نے دیکھتا جب شان سی دعا کرتا تخت پر بیٹھی نے انہیں دعا تو نفضائل محامن نواریس باواجی صاحب اپن مدائی مطلق مولانا خزیمہ قطب الدین آتا ہے پروردگار یہ مولانی کتنی نعمت فجر نے سانجن و شکر کروں موتا موتی نعمت امام زمانی دعوتنی خدمت کو شرف عطا کی لو پروردگار انہیں سایہ میں موتا تھے عجب شان سی ہے مولا ہے تربیت کی دی نعمت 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 آل محمد علمی نعمت اپنی تصور عطا کی دی جنہ سبب نعمت ابدی یا ملے یہ قطب الدین مولانا احسان چھے انہیں جے وقت کہے دعوتنا سفینانا قبطان جے وقت طوفان آئیو چوٹ طرف سی امات پچھی امات عجب شان سی دعوتنا سفینانا چلائیو مومنین نے سگلانے اے سگلانے اقدام نے ثابت تھا کیدہ سفینہ میں سوال کیدہ اے موتا میں موتی ایمان کی نعمت باقی شے تے مولا نے سبق شے اے مولا نے گھنا یاد کریے قطب الدین آقا مولا عالم و تشریف آکے امام الزمانی حضرت کا ہمارا وسط شفاعت کرتا ہے سے انہی نظرات ہماری طرف جاری ہے ساری ہے چھے ہمیں آقا نے گھنا ہے نے گھنا یاد کریے چھے ہمارا سلام انہا مزار اقدس پر تو پہنچاؤ جی وعلینا سلامہو ادعا تتقین و اسیل و نیمین پروردگار یہ سگلان حضورت فضلاء کرام عجب شان ایک ایک حکیم الدین مولانی مثل مولا ارادنی مثل امام الدین مولانی مثل یہ سگلان حضورت فضلاء کرام و اسیل و لئیے چھے انہی جے مومنین فضلاء تھے یہ سگلان و تصدق بھی ہمیں انہی حرمت بھی پیش کریے چھے سگلان و اسیل و لین اسلوک بهم حدا حدا و بالبرات من نضادهم ضدا ضدا اے پروردگار
وقول عالم الطبيعة وسيلة سي وقول عالم الإبداع من طرف عاشر من طرف وانتي سي عاشر سي سبت وقول من طرف سبت عقول سي منبعي سول من طرف منبعي سول سي أطلع أول من طرف أطلع أول سي إليك يا من جلت قدرته وعظمت مشيئته يا پروردگار يا ارحم الراحمين عالم لا پالن هار امين اتارا در پر وسائل پیش کرین دعا کروانے آیا چھے تو ہماری دعا سنی لے جے انکا سمیع الدعا قریب المجیب امام الزمان خلیفة الرحمن سبب الامن والامان نا نزدیق سی فیوزات قدسی یعنی سوادی انا غلام چو انا داعی چو انا مملوک چو حقیر چو فقیر چو ماری طرف انی تائی انی سواری تو ہمیشہ جاری راکتے انے پروردگار ای تائید نہ سمن تو ہم نے ہر موتی معرکہ میں نصر عزیز انے فتح مبین سی تو خاص کر دے دعوت عالم نے خاف قین میں تو لہراؤ جے اپنی آیت ظاہرہ کر دے نصر عزیز انے فتح مبین سی تو ہم نے خاص کر دے دعوت نہ کلمان تو علیا باقی راجے دعوت الحق لہو دعوت الحق حقنی دعوت خدا نہ واسطے سے ہی تو حفاظت کر دے اے رب الحفظ دعوت الحق حافظا لمن کے بہا فی الارض ذات المناکبی اے پروردگار انے کافرین نہ کلمان تو سفلاح کر دے دشمنوں سگلان تو زہر نے ذلیل کر دے سگلان قید نے تبدیل ما کر دے سگلان شرسی تو ہم نے بچاؤ دے سگلان شتا بھی پکڑ دے دشمنوں سی برات کریں تارا ہوئی آنی والا اتنا اخلاص کریں ہمیں دعا کریں ہماری دعا مستجاب کر دے حرم نہ دعوت نہ حرم نہ وسطان مومنین مومنات اینا چھوٹا فرزندو جہاں کہاں رہتا ہوئے کوئی جگہ فقط ایک مومن رہتا سے آج آ وبا نہ سبب سگلا گھروں میں سے کنو مشکل نہ وقت سے اے پروردگار اے سگلا نہ حق میں دعا کرو چھو یہ سگلا مومنین مومنات نے آباد شاد راجے حفاظت میں راجے امان میں راجے رکھو پا مارا جے یہ سگلان جملے امانی بل لے آو جے یہ سگلان دلوں میں جے جے امید ہوئے تو تمام کر جے اے پروردگار گھنی امید لئی نہ آیا سے آ مبارک رات جی بھی کوئی رات نہ تھی آجے تو ہم نے نہیں آپ تو کیوار ہے آپ سے تارا درسی تو ہم نے نا امید نہ وال جے اے پروردگار تو ہماری امیدوں نے تمام کری دے جے مومن مومن آنا روزی نہ دروازہ تو کھولی آپ جے اے رزاق ذل قوت المتین یہ سگلا واجبات عرض کرے چھے ان سگلا نے ضعفت مضاعفہ برکات سی نواز جے اے پروردگار تو یہ نعمتوں ہم نے آپی چھے گھنی انہیں گھنی نعمتوں آپی چھے ہمیں تو گھنا قصور وات چھے یہ نعمتوں نہیں گنتی بھی نہ تھی سکے تو نہ شکر کیم کریے وَإِن تَعُدُّ نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا نعمت نہیں گنتی کروا جاؤ تھی نہ سکے مگر ہمیں شکر تو کریے پروردگار قصور نہ ساتھی انہیں تنہ عرض کریے کہ شکر کروانی بھی تو جم نے یاری آپ جے رب اوزینی ان اشکر نعمتک اللتی انعمت علیہ وعلا والدیہ ونعمل صالحا ترداہو
پروردگار تو توفیق آج دیتا ہے شکر کرتا ہے وَلَا تَنْزَعَنِّي نِعْمَةً عَنْعَمْتَهَا تو اے جے نعمت آپی ہوئے پاسی لائی نہ لے تو اے نہیں حفاظت کر دے اللہم احفظ نعماک عندی من الزوال وجل عیادیک عندی متصلت الحبال معمونت الانفسان نعمتوں نے تو حفاظت کر دے اے پروردگار ہمارا دین نے تو مقدیہ کری آپ جے دویون تو عدا کری آپ جے اے پروردگار بے پار روزگار میں تو انہیں گھنی انہیں گھنی برکت آپ جے اے پروردگار مومن مومنہ شادینی فرزنی امیدنی دعا کی دی سکلانی دعا سنی لے جے مومن نے عزت تک تو سمالی رہ جے ہمارا بیمار نے تو شفا آج جے ہمارا گزرنار نے تو رحمت کر جے ہماری دولائی نے تو سہلائی میں بدلی آج جے ہماری قربات نے تو تفریج کر جے برکات نے تو تضعیف کر جے اے پروردگار تاری بندگی میں زندگی گزاروانی تو ہم نے یاری آپ جے ایاک نعبدو و ایاک نستعین ہمارا فرزندوں نے اقدار نے صراط مستقیم پر ثابت رکھ جے اس اگلان آل محمد نے علم پروانی یاری آپ جے اس اگلان دعوت نے خدمت کروانی یاری آپ جے مولانا طاہر سیف الدین نصیحت نے فرمان کہ دعوت نے خدمت تو موتی نعمت چے یہ نعمت چھے مومنین مومنات بھی خدمت کری رہا ہے سی سکلان حق میں دعا کرو حق نہ انسائر سی سکلا ہے سکلان پروردگار تو حفاظت میں راک جے مالا مال کر جے سعادت میں راک جے امان میں راک جے سکلان جملے امانی بڑھ لیا ہو جے اگنی موتی نعمت چھے دعوت نی خدمت یہ خدمت ہمیں کرتا رہی ہے یہ نعمت کی برکات تو ہمیشہ واسطے سے عقبہ رسول اللہ نے ادھار دانا انگور نہ عرض کی دا رسول اللہ نے مقام تو کتنو بلند سے اعلان اجل سے فقط ادھار دانا اتنی ناچیز خدمت کوئی کہے عرض کی دی انہا تفیل میں خدا نے انہی نسل میں ادھار دائی تھائی سے رسول اللہ نے شہزادہ امام الزمان نے ہمیں خدمت کری ہے اینی دعوت چھے طیب امام نے دعوت چھے ہمیں مالا پر جان مال سی قربان تھے یہ خدا ہم نے یاری آپ جو اے پروردگار اے ارحم الراحمین اے غفار الذنوب اے ستار العیوب آج نیا مبارک رات میں ہمیں استغفار کریے سے تو ہمارا گناہوں بخشی دے جے یعنی جو انہیں تھیا ہوئے بھولما تھیا ہوئے کوئی مومن نے کم سخن کلام کئی جیدا ہوئے اے پروردگار تو معاف کری دے جے گناہوں سے ہلکا کری دے جے بوجھ ہلکو تھی جائے اے پروردگار وہ گناہ معاف کر دے جنا سی روزی کتراتی ہوئے وہ گناہ بخشی بھیجے جنا سی عمر کتراتی ہوئے وہ گناہ معاف کر دے جنا سی مصیبت آتی ہوئے اے پروردگار ہمیں توبہ توبتن نصوحا خلصت من الشک والارتیاب تارا در پر آیا چھے وسائل لینے استغفار کریمے اے پروردگار تو کہیچ کہ ان اللہ غفور رحیم تو غفور رحیم چھے تو ہم نے معاف کری دے چھے تو قرآن نے فرمایا کہ ان اللہ اکبر الذنوب جمیعا سگلا گناہ معاف کری دے چھے اے پروردگار اے دنیا نی سعادت نہ ساتھے تو آخرت نی سعادت نے موصولہ رکھ جے اے پروردگار تو ایمان نی نعمت قبل سوال ہم نے عطا کی دی یہ نعمت ایمان نی نعمت پر ہمارا آغاز نے تو گھنو بہتر کی دو اے پروردگار ہمیں تارا نزدیک آ نعمت پر شکر کرتا ہوا عرض کریے کہ یہ
نعمت محبت ما دين ما هو جي وقت موت وقت هذي تاكي خاتمت بالخير تاي امام الزمان نظمنا ما پہنچو تاي جنا سبب نعمت ابدية سرمدية ملی جاي ہمارا وطن قدیم کی طرف ہمیں پاچھا ولیے سالمین غانمین رابعین فرحین مستبشرین ظافرین بالمراد جنت ما نعمت نعمت چھے ہمیشہ ہمیشہ سعادت چھے امام الزمانی شفاعت نہ سبب چھے اے پروردگار امام الزمان نظمنا معشر کر دینا ساتھ صاحب العشنا سایام و سابین اعلی امین نی طرق تو ہم نے مرتقین کر دی مومنین مومنان آدعانی گھری چھے نسل لیل و وقت چھے لیلت القدر چھے جمعانی رات چھے فرشتہ ندا کرے چھے کوئی سوال ہوئی کری لو گناہ یاد کری نے استغفار کری لو دل میں دے دے امید ہوئی مانگی لو تمہارا بھائیو مومنین مومنات واسطے بھی دعا کر جو مملوک آل محمد دعا کرو چوں تمہارا سگلان حقنا ہمیشہ کرو چوں ماری ہر نیک دعا میں تم نے سگلان خدا مارا بھاگی دار کر جو خدا میں نے مارا مالا امام زبان پر فدا تھاوانی ہاری آپ جو انہا واسطے مارا بدن میں صحت آفیتنا منابی دافیہ پہناو جو ماری عمر نے خدا رمی کر جو کیا مالا امام زبان نے خدمت کرو مومنین نے خیر خواہی کرو تمہارا حق میں ہمیشہ دعا کرتا رہو امام الزمان امان الانامی منیر الامانی و معتی المرامی انی حرمت سی امان عالم ما قائم راجو او ابانی بیماری خدا انی مصیبت سی مومنینی حفاظت کرجو انہ تفیل مع عباد اللہ نی حفاظت کرجو ابلانی جلدی سی تالی دے جو اے پروردگار اے ارحم الراحمین ہمیں سجدو بجانی نے دعا کریے بیان آئے اس کے جے وقت مومن سجدہ میں ہوئی تو خدا نہ قریب میں قریب چھے مومنین مومن سجدو بجاؤ انہیں یقین رکھو کہ خدا تمہاری دعا سنی رہے چھے جے جے دل میں عرض کری دو گنو مانگو گنو مانگو رسول اللہ فرمائے کہ خدا تو داتا چھے والعاقبت للمتقین والصلاة والسلام على رسوله سيدنا محمد وآله الطاهرين وسلم تسليما متصلا الى يوم الدين اے پروردگار نعيم الدنيا والآخرة ستو ہم نے نوازی دے دے والحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله سيدنا محمد وآله الطاهرين وسلم تسليما متصلا الى يوم الدين.